صليل البشير وصوته حكم، اذا بدا يفشر والله ما يلزم. اهلا بكم ويا احمد البشير، تحشيش وتصنيف راح اجيك من الاخير، برنامج للكبار يعني قوموا الصغير والكبير من الضحك ضغطانية يصير، قادر وفي بكلمة الحلقة تنزل دون تأخير، لهنا كذبت والكذب مطر غزير، اشوان والشباب الحلقة بدونهم ما تسير، حكم دولة الفشار تريد كلهم سفير، حكيتوا عن الكل برلماني ووزير، منهم رد عليكم منهم دزلكم تحذير، هدمتوا كيان داعش للخليفة للأمير، انتو عندكم سلاح دمر دولتهم تدمير، سلاحكم الضحك خلى بقصتهم جير، سلام من جمهور عايش ببلد اسير، العراق كله وياكم واللي مسكم خلي يطير، واللي مو عاجبه الكلام خلي يقعد له على صدق لو قال هاي بيض هاي بال، ما تلعتهم بدايم هسه لابس يطلع مرتاح متونس الشعب ويا البشير، واللي ما يحب درسنا خليه يقعد بالاخير. صدق لو قال هاي بيض هاي بال، ما تلعتهم بدايم هسه لابس يطلع مرتاح متونس الشعب ويا البشير، واللي ما يحب درسنا خليه يقعد بالاخير.